اجائي مون سان گڏ آئون ۽ اڪبر لغاري جيت ڏسندو همراهه خودڪشي ڪرڻ لاء وڻ تي چڙهي ويو ۽ جيئن ئي خودڪشي ڪئي اوهان کي آگاهه ڪيو ويندو ته هن خودڪشي ڇو ڪئي هن جي مائٽن کان پڇيو ويندو. توهان ڏسي سگهو ٿا ته مٿي چوٽي تي ويٺو آهي عنقريب ٽپ ڏيڻ وارو آهي پوء ڏسون ٿا گهڻو ڪرات پورو ٿي ويندو هليو جيئن ئي پورو ٿيندو عنقريب اوهان کي ٻڌائينداسين ته تمام اهم بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪريون ته همراهه خودڪشي ڪري رهيو آهي وڻ جي چوٽي تي چڙهي ويو هتان ٽپ ڏيندو ۽ جيئن هيٺ لٿو، مري هيٺ لهندو، پوء اوهان کي آگاهه ڪيو ويندو ته انهيء ٽپ ڇو ڏنو ۽ ڇو خودڪشي ڪئي. هي عشق ۾ ٽٽو هو يا قرض ۾ ٽٽو هو يا ڪيئن هو. جيئن به هي خودڪشي ڪندو، جيئن هي خودڪشي ڪندو، وڌيڪ توهان ڏسي سگهو ٿا، هتئين بس عنقريب هيٺ ڪرڻ وارو آهي. عنقريب هيٺ لهي چڪو آهي. هن همراهه ڪونه خودڪشي ڪئي، هن کان پڇون ٿا ته هن خودڪشي ڇو ڪئي؟ هيڏانهن تو خودڪشي ڇو پئي ڪئي؟ ڪنهن خودڪشي ڪئي؟ اوهين نمائندا هربري ۾ چريا اچي ٿيا آهيو. ڇو بابا ڇا ٿيو؟ ميڪون کڻي آئون ته پنهنجي ٻڪرين لاء ٽاري وڍڻ چڙهيو آهيان. اوهان کي چيو ڪنهن آهي؟ ڪم ڌنڌو اٿو نه؟ جي ته ناظرين ڏسندو هي اسان کان ڀل ٿي وئي اسان معافي وٺڻ چاهينداسين هن کان اسان معافي ٿا وٺون. اجائي نيوز سان گڏ اڪبر لغاري سمن ڪيو.